الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلهم أخوان. اليوم سيارة تويوتا كورولا 2002، سيارة ما اشتغل، شوفوا ايش مشكلة. يلا بسم الله. ده نشوف switch اشتغل، check light اشتغل، كلهم لمبات اشتغل، لكن سيارة ما اشتغل. شوف مرة تاني، switch اشتغل، شوف شغل برضو نفس حركات، ما اشتغل هذا سيارة. أول كان هذا سيارة أنا دقه هذا في سلف، في حجر، في حديد، في أي حاجة، بعدين في السيارة اشتغل. معنا حقه في فهمات، في مشكلة. يلا شوفوا جوا ايش مشكلة. دحين شوف هذا بطارية اثنين terminal موجود، واحد minus واحد plus يعني نار. وهذا سلف حقه في كهرباء هنا موجود. وقت في سلف فكو لازم أول كان بطارية واحد في كهرباء فكو، بعدين في سلف انت في اشتغل. يلا دهان شوفوا هذا كيف فكو هذا سلف. بسم الله. هذا في اثنين سمولة حقه في مروة. يلا أبغى مفتاح 10. دهان فكو هذا بطارية حقه terminal minus، فكو برا. موديل جديد لا تفكوا هذا بطارية حقه terminal، بعدين في مشكلة في برامج في شيء. دهان مفتاح هذا حقه في 10 حقه قاعدة مروة، اثنين مسمار فكو حقه مروة، وفيش حقه في مروة فكو. شوية تحرك على طول مروة اطلع برا. شوف دهين اطلع برا، خلاص مروة جاهز. دهين رو سلف وفكو حقه كهرباء حقه في سلف فكو، ودهين في حقه مسمار 14، واحد فوق واحد تحت. شوف هذا مسمار أنا فكيته 14، مفتاح ركبه بعدين اطلع. دهين كهرباء فكو حقه سلف، وهذا هنا في مفتاح 12 حقه سلف شوية تحرك على طول اطلع برا حقه في سلف. دهين سلف شوف في جوا ايش مشكلة. يلا بسم الله. هذا 4 مسمار حقه في سلف، اثنين مسمار 8 واثنين دسمس، وواحد في مفتاح هنا في كهرباء حقه 12. هذا سلف حقه فكو. شوفوا قبل فكو لازم أول شوف هذا 8 أول علامة أنا أسوي علشان بعدين فما انسى. دين شوف فكو هذا سلف، ما شاء الله عمود كويس، كلهم كويس، ما في مشكلة وأي حاجة، عمود قلب كويس. جلبة شوفوا ما شاء الله جلبة برضو في كويس، ما في مشكلة، بس تراب موجود. هذا فهمات، فهمات شوف اثنين كويس اثنين خربان، علشان هذا مويه خش جوا خربان فهمات. دهن نظفه كويس، نظف بنزين ودهن خلاص جيب. دهن جاهز، هذا نظف جاهز خلاص كلهم كويس. دهن أنا طبق، دهن أنا اشتري هذا فهمات، فهمات ما حصل نفسه في شوية كبير. بعدين انت سوي هذا وزنية حقه، سوي سنفرة في نظف يعني هذا حقه في فهمات، سوي جرب كده بعدين يجي إن شاء الله كويس. دهن شوف هذا فهمات حقه قديم. يلا دهن سوي هذا لحم، دهن ركب هذا اسمه فهمات خلاص جاهز، طبق جاهز. ودهن سوي لحم، سوي هذا كاربة حقه كاوية، سوي هذا سلك حصل في لحم ركب هنا. دهن شوف ما شاء الله يجي مزبوط حقه في سلف. هذا لحم جاهز. شوية تحرك هذا سوي نار هذا في سلك ركبه إن شاء الله يجي مزبوط، ما في مشكلة وأي حاجة، لا تخاف. دهن جرب حقه سلف في كاربة في ماس في شيء، اثنين بطارية ركب هذا سلك. دهن شوف لمبة فاس أبغى في شوفوا جربوا. دهن ما في ماس، شوف هنا في كاربة في ايجي ما شاء الله ما في ماس في شيء، سلف ما شاء الله كويس. شوفوا دهن 100 ما في مشكلة وأي حاجة. دهن ركبوا اسمه شهم، شهم ركبوا أبي كويس مليان هنا، واحد هنا برضو في عمود ركبوا الشهم مزبوط خلاص. شوف أبي واحد مكان تاني حقه فيه ترس حقه فيه اسمه السلف، وأنا أول ركبتك. دهن شوف أبي مليان كويس، بعدين ركب هنا وهنا في الترس موجود ركبوا شهم كويس. دهن انت في الطبق، دهن هذا نفسه في فكو نفسه في ركب مفتاح 8. دين شدو ونفسه علامة في حقه في ركب هذا مزبوط. دين خلاص هذا في شدو كويس، شدو دين مفتة 8 خلاص طبق هذا. شوف في طبق هذا خلاص. دهين جاهز حقه في اسمه مسمار جاهز 8 مفتة شدو مزبوط. جرب مرة تاني علشان لا ضروري هذا في شدو كويس، شدو كويس 100 100. شوف شدو كويس 100 100 خلاص. دهين سلف ما شاء الله جاهز. دهين جرب هذا بطارية علشان كيف تشتغل هذا. دهن هذا سلف جاهز. دهن بس في الطبق، يلا بسم الله. دهن شوف كيف طريقة في الطبق هذا. شوف نفسه فكه نفسه في ركب 2 مسمار 14 حقه سلف، واحد فوق واحد تحت، ركبه خلاص. دهن 2 ركب ونفسه هذا في شد مفتاح 14، نفسه فكه نفسه في ركب، لا تخاف في أي حاجة، بس في سمولة ركب كويس صح، في شوية غلط في مشكلة، لازم نفسه في شد كويس. دهن أنا شده، شوف مفتاح 14 راتشت جيبه، مفتاح 14 ركبه ورك شدو هذا تمام. دهن شوف شدو آخر هذا شدو خلاص واحد خلاص. دهن واحد تحت في باقي شدو تمام. هذا نفسه فكه نفسه هذا أي حاجة ما في مشكلة. دهن شدو تمام آخر كده خلاص. دهن شدو تمام. دهن هذا سلكات حقه في ركب حقه سلف، هذا وايز في سلك هنا في مفتى فيش حقه. دهن في فيش موجود أول ركب فيش حقه هذا سلف ركبه هذا فيش، ودهن حقه سلك هذا مفتى هنا يجي 12 ركب كويس. هذا لازم شد مزبوط شوية، في هذا في فرق في مشكلة. دهن شوف سمولة ركب مزبوط وشد تمام، ما في تحرك، في تحرك في كهرباء ماس يجي مشكلة. دهن شوف مفتاح 12 وسمولة شدو تمام، شدو تمام. دهن ركب حقه هذا جلدة، ودهن ركب مروة خلاص. دهن هذا مروة 2 قاعدة ركبه، ودهن 2 مسمار حقه في هنا في ركبتك خلاص. هنا في 2 مسمار حقه ركب مزبوط. مفتاح 10 هذا سمولة حقه مروة ركب، واحد هنا واحد مكان تاني وركب شد مزبوط. بس احتياط هذا سوي موديل جديد سيارة لا تفكوا بطارية، علشان في بطارية فكوا بعد المشكلة حقه برمجة. لا تفكوا موديل جديد 2013 14 15 لا تفكوا، بس في موديل قديم 2002 كامري كوريلا هذا يجي 100 100. هذا سوي احتياط. كورولا 2002 كامري 2002 كامري 2006 حتى في هايلوكس هذا بطارية فكوا، لكن موديل جديد لا تفكوا بطارية. هونداي برضو فكوا لكن موديل جديد ما في، بعدين في برمجة سوي مشكل هذا. دين خلاص هذا مسمار جاهز. دين جرب هذا في حقه اسمه سلف، لكن دهين هذا فيش ركب مروة طبق كويس مزبوط. دهين ركب بطارية حقه، بطارية ركب حقه سلك، اشتغل هذا. ما شاء الله كويس. خلاص سيارة جاهز 100 100، سلف كويس، كلهم شيء كويس. شكرا 1000 مرة كلهم اخوان، انت شوفوا حق فيديو 1000 مرة. شكرا كلهم اخوان.